بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي التلاميذ، مرحبا بكم عزيزتي التلميذات، مرحبا بكم المتتبعين والمستفيدين والمشجعين لهذه الدروس عبر هذه القناة، قناة الأحمر كونسوليداسيون، التي تتمنى لكم دائما النجاح والتوفيق في مسيرتكم الدراسية. هذه القناة التي تقدم إليكم ما تحتاجونه من دروس باللغة الفرنسية ومادة الرياضيات باللغة الفرنسية كذلك. قناة الأحمر كونسوليداسيون التي تطلب منكم، وهذا فضلا وليس أمرا، المشاركة في هذه القناة وتفعيل الجرس لكي يصلكم دائما الجديد. وشكرا، شكرا جزيلا لكم. كما أطلب منكم المزيد من التشجيعات عبر اللايك ديالكم والكومنتير، وشكرا مسبقا لكم. بونجور ا توس، بونجور ا توت، بونجور ا تيليفون دو ما شين، جيسبر كو فوز ادي توجور تري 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 بيان كوم دابيتود. ما بريزونس اوجوردي سي بور فو بريزونتي اون نوفي دو سون، سي سي دو سون دو لا لانغ فرونسيز، سي سي دو سون دو ماتيماتيك باردون، سي سي دو سون دو ماتيماتيك، سي سي دو سون ديسيني اوز ايكوليي اي اوز ايكوليير دو لا سي ام 2 سانكيام اني اونسينمون فوندامونتال ديال بريمير. بون سويي اتونتيف اي سويي بيان. Mathématiques CM2, 5e année, enseignement primaire, bilan 3. Bilan de l'unité 3. Il y a un mot phrase, il y a la page 39. J'ai déjà présenté la première séance, 38, et aujourd'hui 39. Consolidation, donc des mots de sabbat, ou des mots de sabbat, ça va. Premièrement, calcul. C'est un verbe impératif, on vous demande de calculer quoi que ce soit. Le produit de deux fractions, juda kasrin, juda o kasrin. Nous avons 4 sur 3 multiplié par 2 sur 5. Nous avons la première fraction, 4 sur 3 multiplié par 2 sur 5. Le produit de deux fractions. Donc qu'est-ce que je fais? Je multiplie les numérateurs entre eux et je multiplie les dénominateurs entre eux. Donc 4 fois 2 est égal à 8 et 3 fois 5 égale à 15. Donc 8 sur 15, c'est le produit des deux fractions, 4 sur 3 et 2 sur 5. Alors, où est-ce que je vais casser les nains? Deuxièmement, on calcule le quotient de deux fractions. Le produit, d'abord, on va voir le quotient. Un khalij. Qu'est-ce que je vais casser un khalij? 4 sur 3 divisé par 2 sur 5. Voilà, deux fractions. Alors, qu'est-ce que je veux? Je garde la première fraction, 4 sur 3, voilà. C'est la somme de casse à la division se transforme et devient multiplication. Et le deuxième, la deuxième fraction, je cherche son inverse. Voilà. 5 sur 2. Donc la première fraction multipliée par l'inverse de la première, de la deuxième fraction. Donc je trouve 4 fois 5 égale à 20 et 3 fois 2 égale à 7. Donc voilà le quotient. Voilà le quotient des deux fractions. Le khalij ديال هذا الكسر هذا القسم على هذا هو 20 على 6. C'est le quotient de deux fractions. Je passe à notre tableau pour terminer l'explication. Bien. Alors troisièmement, le tableau ci-dessous présente la croissance d'un plan de lentille pendant 10 jours. Dans ce jour, nous avons fait le nom de la plan de lentille pendant 10 jours. Dans ce jour, nous fait la croissance d'un plan de lentille, ça c'est le titre de l'un des jours. Nous avons le temps, 10 jours, nous avons la taille du millimètre. Dans le cas là, الملليمتر عندنا الزمن بالايام، صفر يوم بمعنى خلال اليوم الاول صفر، عندنا صفر لا طايم صفر صفر، مازال ما كاينش نمو. خلال يومين صبحت لا طاي 4 ديال الملليمتر، خلال 4 ايام صبحت لا طاي 10 الملليمتر، خلال 6 ايام صبحت لا طاي 25 الملليمتر، وخلال 8 ايام ولات 40 الملليمتر، و10 ايام ولات 60 الملليمتر.
اذا تلاحظوا بان هناك نمو التوسط ديال لو بلون ديال هذا المونتيال. سؤال ديالنا كومبليتمون غرافيك غادي نبغيزي دونك بون غرافيك غادي نبغيزي غادي نكملو هاد الجدول هذا غادي نبغيزي غادي دو تابلو استعمل هاد الجدول هذا. Combien de jours faut-il pour que le plan de lentille atteigne la taille de خلال كم مليون غادي يصبح النمو ديال لا لونتيل غادي يصبح 25 و 50 اذا نشوفوا 25 في لا ليني في لو طابلو 25 هي عندنا هنا ما بين 20 و 30 هنا عطاتنا 6 ايام إذا 25 عطاتنا 6 أيام هاي 25 مليمتر خلال 6 أيام 50 أين توجد 50؟ 50 توجد هنا بين 40 و 60 وبين 80 إذا نشوفوا لا ليني بريزيل 50 هي هذي الساعة عطاتنا الساعة إذا 50 مليمتر entre 8 jours et 10 jours, donc c'est 9 jours. Donc la taille de 36 mm, c'est 9 jours. Nous avons marque les côtés de même longueur, puis écrit le nombre de chaque ligne. C'est génial. وعطي الاسم ديال الشكل هذا الهندسي اذا نقلبوا على الاضلاع اللي هي متساويه عندها نفس القياس ونعطيه الاسم ديال شكلها الهندسي اذا ننتقل الى السلسله الاخرى اللي تسمى الشرح اذا تابعوا معي اذا عندنا هذا الشكل هذا عندنا لا بوتيت باس وعندنا لا كروند باس وعندنا هذا الضلع هذا مع هذا متقل الاسم إذن هذا الضلعين متقاسين لأن أنا درت فيهم علامة وعندي هنا الارتفاع إذن هاد الشكل هذا تنسميوه أن ترابيز شبه منحنى أن ترابيز شبه منحنى نمشيو للشكل الثاني أن باراليلوغرام عندنا الأضلاع المتقابلة هاد الضلعين متقابلين ومتقايسين ومتوازيين وهذا الضلع هنا متقابلا متقايسين متوازيا وعندي هنا ارتفاع هذه تسمى لا كروند باس وهذه تسمى لا هوتو اذا هذا تسمى متوازي الاضلاع ان باراليلوغرام نمشيو للشكل الثالث عندنا الاضلاع كلها متقايسه اذا غنسميو لو زونج معين عندو دياغونال كبيره وعندو دياغونال صغيره غنقول دي تي دي إذا هذا نسميه معين الأضلاع ديالو كلها متقايسة لا سانتيز ألوغ لا ديفينيسيون لو برودوي دو دو فراكسيون جدا كسرين كيفاش نلقى نعرف القاعدة ديال جدا كسرين بور ميتيبليي دو فراكسيون لضرب كسرين كسر في كسر نضرب البسط في البسط نضرب المقام في المقام جو ميتيبليي أو بيان بور ميتيبليي لي نيميراتور أونتر أو إي لي دينيميراتور أونتر أو دونك فوالا ليكزومبل 7 سور 4 multiplié par 3 sur 5 égale 7 fois 3 sur 4 fois 5 égale 21 sur 1. En tout cas, il y a un tarif. On a un tarif qui est un tarif qui est un tarif qui est un tarif. Et donc, bien, je termine l'explication. Alors, caution de deux fractions. Réalise. قسمات كسر على كسر alors pour diviser une fraction par une autre les قسمات كسرين على كسر je multiplie la première fraction par l'inverse de la deuxième fraction je multiplie la première fraction par l'inverse de la deuxième fraction مثال 7 على 5 مقسوم على 3 على 4 اذا عندي هنا قسمه اذا هنا سنحسب ضرب الكسر الاول 7 على 4 القسمه ستولي الضروب والكسر الثاني تيولي مقلوب وغادي نلقى 7 على 4 مربع 5 على 3 غتعطيني 7 مربع 5 35 4 مربع 3 غتعطيني 12 اذا هذا هو الخارج لو كوسيون كنعطيهم فرنسي لو كوسيون ليغ دو تريونغ
هذا السيم هو عبارة عن مثلث، عندي لا باز عندي لا هوتور، إذا المساحة ديالو لا باز فوا لا هوتور ديفيزي بار دو. ديفيزي بار دو بوكوا؟ باسكو لا سيرفاس ديال التريونك سي لا مواتيي دو ريكتونغل. هنا عندنا لو ترابيز، عندي قاعدة عندي الارتفاع، إذا عندي المساحة القاعدة مبنى في الارتفاع، فهو نفس المساحة ديال المستطيل. ثم عندي هنا شبه منحرف غوند باز. بلس بوتيت باز فوا لا هوتور، إذا عندي لا غوند باز بلس لا بوتيت باز فوا لا هوتور ديفيزي بار دو. إذا هذه هي القواعد ديال المساحة أو إيجاد مساحات شبه منحرف متوازن الأضلاع والمثلث. لو تريون لو فالانيلوغرام إي لو ترابيز إي لو ترابيز. إلى هنا أكون قد أنهيت هذه الحصة. أتمنى أنكم قد استوعبتم مفهوم هذه التمارين. أتمنى لكم التوفيق وإلى حصة أخرى إن شاء الله، والسلام عليكم.